Il la voit partout. Dans Il ses attend debout, debout, stories. une rose à la main. Non, non, pas rien Dans de ses love stories. Dans ses love stories. Il la voit partout. Il attend story. debout, debout, Dans une rose à la main. Story. Non, non, pas rien de Il me n'est pas la peine. Il la voit partout. Il attend debout, debout, une rose à la main. Non, non, plus rien ne le retient. Dans ses love stories. Dans ses love stories. Story. قلت لي عندكم مسابقة علشان كده مغيرين لبسكم مش صح؟ أيوة يا بابا. ليه؟ طيب خلاص أنا عرفت هعمل إيه اللي حصل. طب ممكن تقول لنا حضرتك؟ أنت بتتكلم بجد؟ أيوة. لقيتهم فين؟ في العمارة اللي جنبنا. ايه؟ ايوة واحنا بندور بعيد. طيب انا هبص لنص الكوباية المليان، ممكن مثلا تكون هي الاتنين جم يطمنوا على حاجة تبع اوراق ماما ان شاء الله يعني. انت عملت ايه اول مرة؟ ما كنت متعصب عليها، كنت زعلان مش عارف، كنت متعصب زعلان متضايق مش عارف كان فيا ايه. طب تعالى. انا عارف ان هو مش الوقت المناسب خالص يعني، بس يا همس بتعيطي ليه؟ قوليلي. كانت عايزة. انا مش عارفة زي ما حدش يقول لنا لغاية دلوقتي، ولا انا. I'll care about it.